ئېكرانىمىزغا خوش كەلدىڭلار. بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا ئەنقەرەدىن ئابدۇللا ئاقيول ئەپەندىنى تەكلىپ قىلدۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئابدۇللا ئاقيول ئەپەندى. ۋەئەلەيكۇم ئەسسالام. قانداق ئەھۋالىڭىز، ياخشىمۇ؟ ئەلھەمدۇلىللا. ئېكرانىمىزغا خوش كەلدىڭىز. خوش بۇلدۇق. ئۆزىڭىزنى ئازراق تونۇشتۇرۇپ ئۆتەمسىز؟ بولىدۇ. مېنىڭ ئىسمىم ئابدۇللا ئاقيول. 1986-يىلى تۈركىيەگە كەلدۇق. كەلگەندىن بەرلى شۇ شەرقىي تۈركىستان داۋامىزغا ۋە شەرقىي تۈركىستان خەلقىمىزگە قانچىلىك پايدىمىز يۇقىدىكى دەپ، قولىمىزدىن كەلگۈچە يول مېڭىپ ئىز بېسىپ كېلىۋاتىمىز. ھازىر سىز قانداق، قايسى تۈركىستاندا ۋەزىپە ئۆتەۋاتىسىز؟ دۇنيا تۈركىستانلار دەرنىكى دەپ بىر تەشكىلاتىمىز بار. بۇ تەشكىلاتىمىز سادىجە تۈركىستانلىقلارنىڭكى باشتا تابىئىيكى دەردى. ئۇنىڭدىن قالسا ئافغان، ئۆزبەك، پۈتۈن تۈرك بويلىرىغا قانچىلىك بىر دەردى بولسا رەھبەرلىك قىلىشقا تىرىشىۋاتىمىز. رەھمەت. سىز سۈرگۈندە ھۆكۈمىتىدىمۇ ۋەزىپە سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭ پارلامېنت ئەزاسى، سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭكى شەرقىي تۈركىستان مۇھاجىرلار ئىشخانىسىنىڭ باشلىقى بولىمەن. شۇ مۇھاجىرلار بىلەن ئىلگىلى ئالاقىلىق كەسىپنى بىزگە بەردى. قولىمىزدىن كەلگىنىچە شۇنى ئېلىپ كېلىۋاتىمىز. ئاڭلاشلارغا قارىغاندا، سىلەرنىڭكى بۇ دۇنيا تۈركىستانلىقلار بىرلىكىدە مۇشۇ يېقىندىن مۇشۇ مۇھاجىرەتتىكى تۈرمىگە كىرىپ قالغان قېرىنداشلارنىڭكى يولىنى مېڭىپ، نۇرغۇن قېرىنداشلارنىڭ چىققانلىقىنى ئاڭلىدىم. بۇ ھەقتىكى خىزمەتلىرىڭىزنى ئاز تولا ئېكران ئالدىدىكىلەر بىلەن ئورتاقلاشساق بولامدۇ؟ بىز بۇ 2008دىن بەرلى مەن بۇ ھازىرقى بولىدىغان ۋە ئالدىمىزغا كېلىدىغان خەتەرلىكلەرنى مەن راپور قىلىپ، بەزى پارتىيەلەر باشلىقىدىن تارتىپ، بىزنىڭكى مۇشۇ سىياسەت مېڭىپ كېلىۋاتقان چوڭ بۇرادەرلىرىمىزگىمۇ بىز بۇ 2008دە مەن راپور بەرگەنتىم. لېكىن مۇشۇ ھازىرقى ياشايدىغان، ھازىرقى مۇشۇ خەتەرلىك ۋەزىيەتتە. ھازىر بۇنى بىز ئارقا پىلانغا تاشلىۋېتىپ، قۇلاق ئاسمىدۇق، ئەمما ھازىرقى ۋەزىيەتكە كەلگەن ۋاقتىمىزدا نېمە بولدى؟ مۇشۇ سىرتتىكى ياشاۋاتقان 3 مىليونغا يېقىن ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنى خىتاي ھۆكۈمىتى مۇشۇلارنىڭ ئىمكانى بار، بۇ ياشاۋاتقان شەھەرلىرىدىن، ئۆلكىلىرىدىن بىئارام قىلىپ چىقىرىش، ئىقامەتلىرىنى ئىپتال قىلىش، ھەتتا ئۇلارنىڭكى قىستاققا ئېلىپ، ئىقتىسادىي ناچارلىققا چۈشۈرۈش، بۇلارنى ھازىر باشلاپ كېلىپ، ئەڭ باشتا بىرىنچىسى ئىقتىسادىي ناچارلىققا چۈشۈردى، ئىككىنچىسى مۇشۇ ئىقامەتلىرىنى ئىپتال قىلدى، ئۈچىنچىسى ھەتتا مۇشۇ بىزنىڭكى بەزى ھېلىقى ئۆزىنى يېتىشتۈرگەن جا موللاملارنى ئوتتۇرىغا سېلىپ، بىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ كاللىسىنى يۇيۇپ، تەتۈر يولغا باشلاپ ئاپىرىپ، ئۇ تەتۈر يولدا ئۇ يەرگە ئاپىرىپ ساتتى، پاسپورتلىرىنى ئاپىرىپ خىتايغا ساتتى. ھازىر بۇ مۈشكۈلگە چۈشۈپ قالغانلارنىڭ بىر قىسمى ئۇ يەردە ئۆلۈپ، ۋەيران بولدى. بىر قىسمى يېتىم بالىلىرى قېلىپ قالدى. مەيەردىكى قايتىپ كەلگەن قېرىنداشلىرىمىزنىڭكىچۇ ئىقامەتلىرىنى شۇ ئىپتال قىلىپ دېگەندەك تۈرمىگە تاشلاپ، ھازىر مۇشۇنداق مۈشكۈلات دۇرۇمغا چۈشكەنلىكى ئۈچۈن بىز بۇنى تەسبىت قىلىپ ئوتتۇرىغا چىقارغانلىقىمىز ئۈچۈن بىگۇناھسىز تۈرمىدە يېتىۋاتقانلىقى، ھەتتا مۇشۇ يەردە ئائىلىلىرىنىڭكى ۋەيران بولۇپ كەتكەنلىكى، بالا-چاقىلىرىدىن ئايرىم ياشىغانلىقى ئۈچۈن بىز شەرقىي تۈركىستان، دۇنيا تۈركىستانلار تەشكىلاتى بولۇپ، بىز بۇنىڭغا بىر تىرىشىپ يول مېڭىپ باقايلى دەپ يول ماڭدۇق. نەتىجىسى قانداق بولدى؟ يول ماڭغان ۋاقتىمىزدا نەتىجىسى، ئاخىرقى نەتىجىسى ناھايىتى ياخشى مېڭىۋاتىدۇ ھازىر. باشتىكى باشلانغۇچى بەلكىم ياخشى ئۈنۈم ئالالمىدۇق. بىردىن-بىردىن ئۆز ئىرادىسى بىلەن بەرگەنلىرىمىزنىڭ ئىچىدىن 100 كىشىگە بەرگەن بولساق، 10 كىشىدىن ئاران نەتىجە ئالدۇق. قالغان بۇرادەرلەردىن ئالالمىغاندىن كېيىن، ئاخىرى بىز بۇنى تېز ۋاقىتتا قانداق نەتىجە ئېلىشىمىز كېرەك. چۈنكى بىز بۇنى تېز تۇتمىساق، ناھايىتى ئاز ۋاقتىمىزنىڭ قالغىنىنى ھېس قىلغانلىقىمىز ئۈچۈن تېز تۇتۇش كېرەك دەپ، بۇنىڭغا بىر بەزى يوللارنى، بەزى ئىشىكلەرنى چالغان ۋاقتىمىزدا بىزگە ئومۇمىي مېڭىپ، كۈچلۈك تەشكىلاتلار بىلەن، ھەتتا يەتتە، سەككىز، 10 تەشكىلاتلار بىلەن، ھەتتا پارتىيەلەرگە راپور بېرەرەكتىن، بىزگە ئىلتىماس قىلساڭلار، بىز بۇلارنىڭكى تېز ۋاقىتتا ئۈنۈمىنى تېز بېرىمىز ھەم جەم قىلىپ كۆپ سانلىق بېرىمىز دېگەندىن كېيىن، بىز ناھايىتى بۇ خوش خەۋەر بىلەن 4 ئايدىن بېرى ئېلان قىلىپ، 100دىن، 200دىن مۇشۇ تۈرمىدىكى قېرىنداشلىرىمىزنى ئىلتىماس قىلىپ، 10 تەشكىلات قول قويۇپ، ھۆددىگە ئېلىپ، كېپىللىك قىلىپ، ئىلتىماس قىلغانلىقىمىزدىن ھازىر 180گە يېقىن تۈرمىدىن چىقاردۇق قېرىنداشلىرىمىزنى. ماشائاللا. تۈرمىدە ھازىر 20گە يېقىن بىر قېرىنداشلىرىمىز قالدى. ئۇلارغا تىرىشىۋاتىمىز، ئىنشاللا يېقىن زاماندا بۇلارنىمۇ چىقىرىمىز. بىر قېرىندىشىمىز قېلىپ قالغۇچىلىك بۇ يولدىن قايتمايمىز ئىنشاللا. شۇ نىيەت بىلەن چىقتۇق. بۇ يېتەرلىكمۇ؟ بۇ يېتەرلىك بولمىدى. ھازىر بۇ ئىقامەت ئىپتال ئېتىۋاتقان، ئىپتال قىلىۋاتقان مەسىلىنى بىز بىر 107 قېرىندىشىمىزنىڭ ئىقامىتىنى باشۋۇرغان ۋاقتىمىزدا 95نىڭكىنى 28 كۈن ئىچىندە بىزگە تۈركىيە ھۆكۈمىتى ژۇپ پاكىز قىلىپ، ياشاۋاتقان شەھەرلەردىن گۆچ ئىدارىسىگە مۇراجىئەت قىلىپ ئالسۇن دېگەن ۋاقتىدا، ئىستانبۇلدىكى بولسۇن، بەزى قونيادا، بەزى شەھەردىكى قېرىنداشلىرىمىز، ئەنقەرەدىكى قېرىنداشلىرىمىز بېرىپ ئالغان ۋاقتىدا، قەيسىرىدىكى 30گە يېقىن قېرىنداشلىرىمىزنىڭكىنى پەقەت ئالالمايدۇ دەپ ئىشىكتىن قايتۇرۇۋەتكەن ۋاقتىدا، بىز بۇنى يەنە ياخشى تەكشۈرۈپ چىققان ۋاقتىمىزدا ئوتتۇرىغا ناھايىتى بىر خەتەرلىك بىر تۇزاقنىڭكى ئوتتۇرىغا چىققىنىنى ھېس قىلدۇق. بۇ تۇزاق قانداق گەپ دېسەك، مۇشۇ خىتاي ھۆكۈمىتىنىڭكى ھازىرقى مۇشۇ سىرتتىكى ئويناۋاتقان ئويۇنلىرىنىڭ ئەڭ چوڭ ئويۇنىدىن بىرسى مۇشۇ. باشتا ئىقتىساد بۇزۇش، ئىككىنچىسى ئۆي ئىچىدىن ۋەيران قىلىش، ئۈچىنچىسى مۇشۇ ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ئىقامەتلىرىنى ئىپتال قىلىۋېتىپ، ئۇكاغا باشۋۇرغۇزسا، ئۇكادا ئالدىراپ بۇ بىرلەشمىش مىللەتلەر يا بولمىسا ئاۋروپا بىرلىكى قوبۇل قىلمايدۇ. ھەتتا ئۇنى قوبۇل قىلىش ئۈچۈن شۇ ياشاۋاتقان دۆلىتىدە بىر زۇلۇمغا ئۇچرىغان بولسا، ئۇ دۆلەتتە ئاشۇ ئادەم ئۆلتۈرگەن بولسا يا بولمىسا ئېغىر بىر جىنايەت ئىشلىگەن بولسا، ئۇ ۋاقتىدا بۇنى بىرلەشمىش مىللەتلەر قوبۇل قىلىدۇ، ئىسپاتلىسا. ئۇ ئىسپاتى بولماي نورمال بىر ئىنساننى، ھەتتا بىزنىڭكى مۇشۇ ئاخىرقى ھۇرابىلىشىپ كەتكەن دوغۇ تۈركىستانلىق قارداشلىرىمىزنى ئاۋروپا ئالدىراپ ئۆز قاتىرىغا قاتمايدۇ. بۇنى ئۆزلىرىمۇ بىلىدۇ مۇشۇ تەشكىلاتلار. بۇ تەشكىلاتلار قانداق قىلىۋاتىدۇ؟ مۇشۇ خىتاينىڭ بەرگەن پۇلىغا ئىشىنىپ، مۇشۇ خىتاينىڭكى بەرگەن تاپشۇرۇقىغا ئىشىنىپ، مۇشۇ سىياسەتكە ئارىلىشىپ، ھازىر مۇشۇ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنى ناھايىتى مۈشكۈل دۇرۇمغا چۈشۈرۈۋاتىدۇ. سىزنىڭ دېمەكچى بولغىنىڭىز، بۇ ئەگەرچە ئىقامەتنى ۋاقتىدا ئالالماي مۇشۇنداق كېتىۋەرسە، ئۇيغۇر مۇشۇ مۇھاجىرەتتىكى قېرىنداشلار قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالىدۇ. بۇ قانداق بولىدۇ دېسەك ئەمدى، ۋاقتىدا بىز بۇنى ئويغىتىپ، ۋاقتىدا بىز بۇنىڭغا يول مېڭىپ، ۋاقتىدا بۇلارنىڭ ئىقامىتىنى ھەل قىلمىساق، گراژدانلىقىنى ھەل قىلمىساق، بۇلارنى خاتىرجەملەشتۈرمىسەك، ھازىر مۇشۇ ئۇكاغا باشۋۇرغان قېرىنداشلىرىمىزنىڭكى ئىمزا ئاتسا، قول قويسا دەپ ياشاۋاتقان شەھەرلىرىدىن باشقا شەھەرلەرگە ئاپىرىدۇ. بۇلارنىڭ ئىشلەش ھوقۇقى بولمايدۇ، بۇلارنىڭكى ئۇ يەردىن قوزغىلىش ھوقۇقى بولمايدۇ، بۇلارغا ئىقتىساد ياردىمىمۇ قىلمايدۇ. لېكىن بۇلارنىڭكى قىلىدىغىنى دوختۇرخانىدا بەلكىم بىكارلىق داۋالاش ئىمكانىيىتى بولىدۇ. ئۇنىڭ خارىجىندە ھېچبىر ئىمكانىيەت بولمايدۇ. بۇ قېرىنداشلىرىمىز ئۇ يەردە 2 ئاي يا بولمىسا 1 ئاي چىدىيالايدۇ. ئۇنىڭدىن كېيىن ياشاۋاتقان چوڭ شەھەرگە بېرىپ جان بېقىشقا تىرىشىدۇ. ئىمزا ئاتمىغاندىن كېيىن ئۈچ قېتىم ئىمزا ئاتمىسا، ما دۇنيادا ياشاش ھوقۇقىنى ئۆز قولى بىلەن ئۆچۈرگەن بولىدۇ. ئۇ ۋاقتىدا قانداق بولىدۇ؟ ما خىتاي ھۆكۈمىتىنىڭكى سىنسى ئوينىغان ئويۇنى ئوتتۇرىغا چىقىدۇ. ئۇ ۋاقتىدا ما خىتاي ھۆكۈمىتى، ئۆرنەك قەيسەردە 6 ئاي ئەۋۋەل بىر ئۇيغۇر قېرىندىشىمىزغا سوت ئاچتى. بۇنىڭدىن كېيىن قانداق قىلىدۇ؟ بىز قانداق مۇشۇ تىزىملىقلارنى 100 كىشى، 200 كىشى ما ھۆكۈمەتكە بېرىپ داۋا ئېچىپ، ئارقىسىدىن مېڭىپ، يول مېڭىپ چىقىرىۋاتقان بولساق، خىتاي ھۆكۈمىتىمۇ 100، 200 مىڭلارچە قېرىنداشلىرىمىزنى داۋا ئېچىپ، گەجگىسىدىن تۇتۇپ ئەكېتىپ، ئۇ يەردە ئېدام قىلىشتىن يانمايدۇ. ئەگەرچە مۇشۇنداق، مەسىلەن، ئىقامىتى چىقماي، ساقلا، ساقلا دەپ ئەمدى ئاشۇنداق ئەمەلىيەت مۇدىرلىكىگە بارسا، ساقلا، سىز چىقىرىپ بېرىمىز دەۋاتىدۇ، شۇنداقمۇ؟ ئىقامەتنى. ئەمما لېكىن قېرىنداشلىرىمىز ھېچقانداق بىر ئۇنىڭ تەدبىر ياكى بىر ئىزدىنىش ياكى بىر ئۇ نېمە ئۈچۈن چىقمايۋاتىدۇ، ئۇنى سۈرۈشتە قىلىش، نۇرغۇن قېرىنداشلىرىمىز ناھايىتى ھېلىقى سۇس قاراپ بۇ مەسىلىگە. بۇنى ساقلاۋېرىپ، ۋاقىت ئۆتۈپ كەتسە، سىز دېگەندەك، بۇ يەردە قانۇنسىز تۇرغان بولۇپ، كېيىن ئىپتال بولۇپ كېتىپ، ئىقامىتى مۇشۇنداق ئېغىر ئاقىۋەتلەر كېلىپ چىقىدۇ دېمەكچى، شۇنداقمۇ سىز؟ نەق توغرا. شۇنداقمۇ؟ ئانىڭدىن كېيىن بۇ ھېلىقى، ئۇ بۇ شەھەرگە نېمە قىلىۋەتكەندىن كېيىن، ئەشەدە تۇرىسەن دەپ، مەسىلەن، ئۈچ قېتىم ئىمزا ئاتمىسا، ياشاش مۇھىتى تارلىشىپ، ھېچقانداق دۆلەت ئۇنى نېمە قوبۇل قىلمايدۇ. قوبۇل قىلمايدۇ. ئىككىنچى قېتىم ئۇكاغا باشۋۇرۇش ھەقىقىي ھوقۇقىمۇ بولمايدۇ. يەنى ھېچبىر نېمىسى ھەققى قالمايدۇ. ئىنسان ھەقلىرى. ئىنسانلار، ھە. يەنى بۇ دۆلەتتە تامامەن ئىگە چىقىش ھەققىنى ئۆز قولى بىلەن يوق قىلغان بولىدۇ. يوق قىلغان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاي، مېنىڭ پۇقرام، مەن ئىستىگىنىمنى قىلالايمەن، ئەكېتەلەيمەن دەپ قانچىلىك كۈچلۈك دۆلەت بولسىمۇ بېرىش مەجبۇرىيىتى بولىدۇ. ئەمدى سىز ئېكران ئالدىدىكى مۇشۇنداق ئىقامىتى چىقمايۋاتقان قېرىنداشلارغا قانداق سۆزىڭىز بار، قانداق يۈرەك سۆزىڭىز بار، قانداق قىلىش كېرەك؟ شۇلارغا بىر ئىككى ئېغىز گەپ قىلسىڭىز. ئەمدى بۇ قېرىنداشلىرىمىزغا شۇنى دېيىش تەۋسىيەمدە، ھازىرغىچە مەسىلەن، تەشكىلاتلىرىنىڭ ھېچبىرىگە بىر نارازىلىقتىن ئەمەس. تەشكىلاتلار ھازىر خىزمەتلەرنى قىلىپ كەلدى، ئۇلاردىن ئاللا رازى بولسۇن. بەلكىم ئاخىرقى زامانلاردا خاتا يولغا، خاتا قەپەسنىڭ ئىچىگە كىرىپ قېلىشى مۇمكىن. بەلكىم بۇ ئاخىرقى زامانلاردا بەزى قېشىدىكى ئادەملەرگە ئىشىنىپ يا بولمىسا بىر يەرلەردىن كەلگەن مەبلەغكە ئىشىنىپ، بەلكىم يولدىن چىقىپ كېتىشى مۇمكىن. بىلىپ بىلمەي مۇشۇ قېرىنداشلىرىمىزغا زىيان يەتكۈزۈشى مۇمكىن. ئەمما بىز بۇنى ئارقا پىلانغا قويۇپ قويۇپ، باشتا مېنىڭ دەيدىغىنىم مۇشۇ پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى دەرھال ئۆزىمىزگە كېلىپ، بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى بولۇۋاتقان ئۆلكىلەردە بىرىنچىسى مۇشۇ ئۆلكىنىڭ گراژدانلىقىنى ئېلىش، ئىككىنچىسى مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭ بېشىنى ساقايتىپ، مۇشۇ قېرىنداشلىرىمىزغا ئىش تەمىن قىلىپ بېرىپ، مۇشۇ قېرىنداشلىرىمىزغا ياشاۋاتقان ئۆلكىنىڭكى شەرىئىتى، پۇرىقى، ئاشۇ ئۆلكىنىڭكى سىستېمىگە مۇشۇ قېرىنداشلىرىمىزنى قاتارغا قېتىشىمىز كېرەك. ماسلاشتۇرۇش. ماسلاشتۇرۇشىمىز كېرەك. ۋە بۇلارنى ئېيتىشىمىز كېرەك. ۋە بۇلارغا ئىش تېپىپ، بۇلارنى ئوقۇتۇشىمىز كېرەك، بالىلىرىمىزنى يېتىشتۈرۈشىمىز كېرەك. بىز قاچان مۇشۇ مەزگىلگە يېتەلىسەك، بىز بۇ ۋاقتىدا ئۇنى يەنىڭ ئىش ئۈستىنى دەپ كەتتى، ئاللاھۇ ئەكبەر دېيىشنىڭكى ھاجىتىمۇ قالمايدۇ. بىز ھازىر ئۇيغۇرلارنى يارىم پالەچ قىلىپ قويدى. مۇشۇ پالەچ قىلىپ قويغاندىن ئەمدى ئۆلتۈرۈپ، مۇشۇ يوقلاپ قىلىۋېتىش مەقسەت. ئۇنداقتا شۇ ئېكران ئالدىدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز مۇشۇ ئىقامەت ئالالمايۋاتقان، سىز بىلەن ئالاقىلىشىپ، سىزدىن ياردەم سوراپ، سىز بىلەن تەڭ مۇشۇ يولدا مېڭىپ، ئۆزىنىڭكى قانۇنلۇق ھەق-ھوقۇقىنى قوغداش ئۈچۈن سىزگە مۇراجىئەت قىلسا بولامدۇ؟ بولىدۇ، بىزگە مۇراجىئەت قىلسىمۇ بولىدۇ، ئەمما مۇشۇ ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ ھەممىسىگە بېرىپ سورىشى ھەقىقىي بار. ھەققى بار. ئەگەر بىر ئۇيغۇر دۇنيادا مۈشكۈل بولىدىكەن، ئۇيغۇر داۋاسى بولىدۇ. ئەگەر بىر دوۋا تۈركىستان مەسىلىسى بولىدىكەن، ئۇيغۇر داۋاسى بولىدۇ. ئەگەر بۇ دوۋا تۈركىستان داۋاسى بولماي تۇرۇپ، بىر ئۇيغۇر بولماي تۇرۇپ، مۇمكىناتى يوق، بۇ تەشكىلاتنىڭ ئەھمىيىتىمۇ يوق. بۇ تەشكىلاتلارنىڭكى ئەھمىيىتى بولۇشى ئۈچۈن، بۇ تەشكىلاتلارنىڭ ئابرۇي قازىنىشى ئۈچۈن، بۇ تەشكىلاتلارنىڭ پۇل تېپىشى ئۈچۈن، بۇ تەشكىلاتلارنىڭ خىزمەت قىلىشى ئۈچۈن بىر ئۇيغۇر بولۇشى كېرەك، بىر ئۇيغۇر داۋاسى بولۇشى كېرەك. بۇ بولغان سۈرەچە بۇ ئۇيغۇرنىڭكى مەيلى مەنپائىتى يۇقسۇن تەشكىلاتقا، مەيلى يۇقمىسۇن، ئۇيغۇر بولغانلىقى ئۈچۈن ئاشۇ تەشكىلاتىغا بېرىپ ھېساب سورىش ھەققى بار. بۇ ھەققىنى تەلەپ قىلىشىنى ئۈمىد قىلىمەن. يەنە مېنىڭ دەيدىغىنىم شۇ، 10 يىلدىن بېرى، ئەڭ قىسقىسى تۈركىيەگە دەيلى، ئاۋروپاغىمۇ مېڭىۋاتقان قېرىنداشلىرىمىزمۇ بار. گۇرۇپ گۇرۇپ مۇشۇ دۆلەتلەر قوبۇل قىلىۋاتىدۇ. بىر دۆلەت بىر قېرىندىشىمىزنى ئەكەلگەن ۋاقتىدا تىلەمچى بولۇپ كەتسۇن، دىۋانە بولۇپ كەتسۇن، ۋەيران بولۇپ كەتسۇن، قاراقچى بولۇپ كەتسۇن، تېررورىست بولۇپ كەتسۇن دەپ ئەكەلمەيدۇ. ئاشۇ دۆلەت مۇشۇ ئۇيغۇر مىللىتى تىرىلىپ قالسۇن، مۇشۇ ئۇيغۇر مىللىتى ئۆز مىللىتىمىزنىڭ قاتىرىغا قېتىلىپ قالسۇن، داۋاسىغا ئىگە چىقسۇن، ئۆزىگە ئىگە چىقسۇن دەپ ئەكېلىدۇ. بىز قانداق قىلىۋاتىمىز؟ مانا مۇشۇ خاتا يول باشلىغان بىزنىڭكى ئۆندەرلىك قىلغانلىرىمىز، مۇشۇ خاتا يولغا كىرىپ قالغان تەشكىلاتلىرىمىز، مۇشۇ بېشىنى قۇمغا ئىچىپ ياتقان داۋا قارداشلىرىمىز مۇشۇنى خەتەرلىك مۇشۇ ئىشلارنى كۆرمىگەنلىكى ئۈچۈن بىز بۇنى ئۆزىمىز قولىمىز بىلەن دىۋانە قىلىپ قويۇۋاتىمىز، تېررورىست قىلىپ قويۇۋاتىمىز، ۋەيران قىلىپ قويۇۋاتىمىز، ھازىرقى مۇشۇ مۈشكۈل دۇرۇمغا چۈشۈرۈپ قويۇۋاتىمىز. ئۆز قولىمىز بىلەن چۈشۈرۈپ قويۇۋاتىمىز. شۇنىڭغا مېنىڭ دەيدىغىنىم، مۇشۇ ئۇيغۇر قېرىنداشلىرىم قايسى تەشكىلات بولسا بولسۇن، ئىشىكىنى چېكىپ كىرىپ، ئوۋال-ئوۋالچە دېيىش كېرەك. ئەگەر دېمەي كىرىپ قالسا، ئاخىرەتتە سەن مۇشۇ تەشكىلاتنى، سېنىڭ نامىڭغا قۇرۇلغان تەشكىلات، سەن ئاشۇنىڭغا بىر كۈنى بېرىپ بىر سوراق سورالدىڭمۇ دەيدۇ. ئاخىر دۇنيادا ئۇنىڭ ھېسابى بار. ئەگەر مەن بۇ سىرنى بىلىپ، مەن بۇ خەقنىڭ قىلغان خاتاسىنى بىلىپ، مەن بۇ كاپىرنىڭ ھازىرقى ئويناۋاتقان سىستېمىنى بىلىپ، بىر ئۇيغۇرغا مەن ئوق ئاتمىسام، بىر ئۇيغۇرنىڭكى ئىگە چىقمىسام، ئاخىرەتتە ئاللا تائالا ماڭىمۇ سورايدۇ بۇ سوراقنى. توغرا. گېپىڭىزگە ئەلۋەتتە قوشۇلىمىز. ئۇيغۇر مەۋجۇت بولمايدىكەن، تەشكىلاتلارنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشى مۇمكىن ئەمەس. چۈنكى تەشكىلاتلار شۇ ئۇيغۇر داۋاسىنى قىلىپ، ئۇيغۇرنىڭ مەۋجۇتلۇقى ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان بىر تەشكىلاتلار. شۇنىڭ ئۈچۈن ئاۋۋال سىز دېگەندەك، ھەر بىر ئۇيغۇرنىڭكى ئۆزى خاتىرجەم بولغاندا بۇ داۋانى قىلالايدۇ. ئۆزىنىڭ تۇرۇش ئىزنى، يەنى ئىقامەت، نوپۇس، ۋەتەنداشلىق بۇ بولمايدىكەن، ئۇ داۋانى قىلالمايدۇ. يەنى ھەر بىر تەشكىلاتلار خەلقىمىزدىن ئاغرىنىشى مۇمكىن. ھەر بىر قېتىم مۇشۇ نامايىشلاردا ئادەم ئاز دەپ شىكايەت قىلىپ، ئاچچىقى كېلىپ، خەلققە قىلىشى مۇمكىن. ھازىر كۆپىنچە قېرىنداشلار يەنە تەشكىلاتلىرىمىزنى قوللاپ كېتىۋاتىدۇ. ئۇ قېرىنداشلىرىمىزنىڭ، مەسىلەن، مۇشۇ تۈركىيەدە ئىقامەتسىز، ۋەتەنداشسىز كېتىۋاتقان قېرىنداشلىرىمىز قاچانغىچە شۇ تەشكىلاتلارنى قوللاپ، قاچانغىچە بايراق كۆتۈرەلەيدۇ؟ ئەگەرچە ئۇلار قانۇنسىز تۇردۇڭ دېگەن بىر تۆھمەت بىلەن يەنە تۇتۇلۇپ كەتسە، ئۇ داۋانى قىلىدىغان ئىنسانلار قالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەڭ ئاۋۋالسىغا ھەر بىر ئۇيغۇرنىڭ قايسى دۆلەتتە تۇرسۇن، ۋەتەنداشلىق، ئىقامەت بولۇشى شەرت. شۇنداقمۇ؟ توغرا. شۇنىڭ ئۈچۈن سىزنىڭكى قىلغان خىزمەتلىرىڭىزدىن ئاللا رازى بولسۇن. شۇنداق خوش بولدۇم. ئاڭلاپ، نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭ قۇتۇلۇپ چىققانلىقىنى ئاڭلاپ شۇنچىلىك سۆيۈندۈم. سىزگە رەھمەت. ئىشلىرىڭىزغا ئۇتۇقلۇق تىلەيمەن. ئامىن. ئاللا رازى بولسۇن. بىزنى مۇشۇ يەرگە تەكلىپ قىلىپ، باشتا مۇشۇ ئۇيغۇر تىۋىنىڭكى باشلىقىمىز ئابدۇجېلىل قاراقاش ئاكىمىزغا، ھاجىمغا ئاللا رازى بولسۇن. بىر مۇنچە چىقىملارنى قىلىپ، مۇشۇ ئۇيغۇرۇمغا بىر پايدام بولامدىكى، مۇشۇ ئۇيغۇر داۋامنى بەلكىم تەرەپسىز ھالەتتە، ھەر قانداق تەرەپسىز ھالەتتە بەلكىم مۇشۇ دۇنياغا ئېلان قىلالامدىكى دەپ، مۇشۇمۇ بىر جىھاد. شۇنىڭغا بۇ يەردە ئاشۇ قېرىنداشلىرىمىزغا دەيدىغىنىم شۇ. مەيلى نامايىشقا چىقايلى، مەيلى نەگە بارساق بارايلى، ئۇيغۇر ئۈچۈن بىر خىزمەت قىلغان ۋاقتىمىزدا، بىز 30 يىلدىن بېرى، مانا 36 يىلدىن بېرى نامايىش قىلىۋاتىمىز. يىلدا تۆت قېتىم نامايىش قىلىپلا ئولتۇرۇش ئەمەس مەقسەت. بىز ئەلچىخانىغا كىرىپ، ئەلچىخانىنىمۇ باستۇق، بايراقنىمۇ كۆتۈرۈپ باقتۇق، يولدىكى خىتاينىمۇ ئۇرۇپ باقتۇق. ھازىرغىچە بۇنىڭ ئۈنۈمىنى ئالالمىدۇق. ھازىر بىزنىڭكى بۇ نامايىش بىلەن ئۆتكۈزگەن ۋاقتىمىز يوق. نامايىشنى قىلايلى، تاشلاپ قويمايلى ئەمەس، قىلايلى. ئەمما مۇشۇ تەشكىلاتلارغا مېنىڭ ئۆتۈنۈپ قالىدىغىنىم شۇ. قىلىدىغان خىزمەتنى قىلايلى، ئالدى بىلەن مەشەدىكى ئۇيغۇرلارنى بىر قۇتقۇزۇپ، بىر جانلاندۇرايلى. بىز بۇ ئۇيغۇرلارنى جانلاندۇرماي، تىرىكلەتمەي تۇرۇپ، مۇمكىن ئەمەس، تەشكىلاتىمىزمۇ بىرلىك بولالمايدۇ، تەشكىلاتىمىزمۇ قىلالمايمىز. شۇنىڭغا پۈتۈن دۇنيادىكى تەشكىلاتلارغا، ئەگەر مۇشۇ گەپلەرنى ئاڭلاپ، مۇشۇ ئۇيغۇرنىڭ مۈشكۈلىيىتىنى كۆرۈپ تۇرۇپ، مۇشۇ ئىدىيەتتىن چىقماي، مۇشۇ ئۇيغۇرغا بىر پايدىلىق ئىش قىلمايدىكى، بۇ دۇنيادىمۇ ياقىسى، ئېلىمىز ياقىسىدا بولىدۇ، ئاخىرەتتىمۇ قىيامەتكىچىلىك بۇلاردىن ھېساب سورايمىز، ئىنشاللا. شۇنىڭغا بۇ تەشكىلاتلارغا مېنىڭ مۇشۇ ئۇيغۇر خەلقىگە دەيدىغىنىم ئاخىرقى شۇ. ئويغىنىڭلار. بىز ئارتۇق ئۇخلاپ ياتمايلى، غەپلەت ئۇيقۇدىن ئويغىنايلى. خۇراپىلىقتىن قاچايلى. ئويغىنىپ، بىز تىرىلسەك، خەلق بولۇپ، تەشكىلاتمۇ تىرىلىدۇ، داۋامۇ تىرىلىدۇ، ئۇ ۋاقىتتا ۋەتىنىمىزمۇ ئازاد بولىدۇ. ئىنشاللا. رەھمەت. ئىنشاللا. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ئابدۇللا ئاقيول ئەپەندىمنىڭ يۈرەك سۆزلىرىنى ئاڭلىدۇق. ئىشلىرىغا ئۇتۇقلۇق تىلەيمىز، ھەممىمىز ئەلۋەتتە دۇئا قىلىمىز. مۇشۇنداق ۋەتەنسۆيەر، يۈرىكىدىن چىقىرىپ، ۋەتەن مىللەت ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان بارلىق تەشكىلات باشلىرىغا رەھمىتىمىزنى ئېيتىمىز. كېلەر قېتىمقى ساندا كۆرۈشەيلى. ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇم. ئاللاغا ئامانەت.